سلام سلام فتواتن كورانن أمر العالم تركو نيشانالي بيتسا ببسلهم هو سلامكم بزح تعرفي بدلي كبرات حواتي انكو عدما نافشانالي بسلام مزاهم نيلو معنتي فيديوز هون كعني بناحية ساتكم مسارات مالتيو ولا بوشت مسمر مسنجرنا مزاهم ناكل خلاص كومنت صحيفة الكنيرة ناس اللي خلاص نير وعد خلاص نايميت نربعان كاري ملس كلين كندا يودنا بزح كومنتي صحافة اللي كمان بمسنجر زي ملس كنا رابيتي بملس كنا كومنتي رأينا لكم تصحفوا لي خم مسنجرنا كرات حواتي اسكروا معتي نعفاتكم يتقم يزل زولو على يسكي حفشاوي نقول لخاتكم تخوم فيديو سرح لكم حاسبا نيخو مالتي وسكع فيديو في الزام بتخاتاتلو مشان علي حدش تسخونكم سبسكرايب نبرا زخونكم كعا لايك شر نقولكم أبرتاتوني مالتيو لايك شر نتقول لك عني كابلبي نامسكمكو إياه دك عبيت وي معري مباركس كبلكم زفتو مالتيو نايكل تخلاص كندا يودنا ناي سلست خلاص كندا يودنا نتولان كبرات حواتي اسكي جزا مسرح عاوز حس كذا يا ما بزحتو أنا يسرحية عاوز حلفة اليوم بناي وين والتسفلش زبل كان أي شرالي ساري حيوني رندية دك عبيت وي الناسي جزا مسرح حدا كل تخلاص الكا كتسرح خلها تنكل تخلاص سريح خابتشا سقايتولن حدا شنت بيت إنه جزا سريحة شنت بيت قديت أيو جزا سريحة مقبل توصل لك شنو قديت أيو جزا سريحة قديت مكة كليك أينا ناكل تخلص بتشا جيرك حسابي يقولن كوهاني ناكل تخلص كندا يودنا نتولو دق عبيت وي مالتيو بفيلا جزا تخينو بزح يودكم أنا حزي حدا سوني سمعت سه و4 مليون ودي 3 مليون ودي 1 مليون بتشهدي مني قالي يبلكها أنا حزي كوني لنا عخاتكم إلى وعالمويا مزي سويعة ناي سرحتنا ناي حزقة ناي تأثر ناي برز كله أي حزي بفيلا جزا تخينو ندعي بتشعب حزي كزي فيلا ذا سرح سوي اللي دارقا يلن أنا بتزفلت أخاب مولهم فوقاتي يوم تسرحوا ولا بزح من على يوزع كان أي سال سيزوز فوقاتي سرح سلز أنا خعاب بناي فوق يكسر حلكم زخلنبر فيلا جزا سرح سبتر هيك هاويك حاتي تكاجل انت تنبر جن فيلا جزا من ما يودكم من حدا بزح يقعتن كلاي أو تحتي بزح برت هيودن سالسايا هدم برت هيكبرن سمينتي يكبرن حساي يكبرن أزرع يكبرن أهدم كبرت بتشاي كورن دقع بيت واي حوز 4 6 أزرع 50 جالن بعد ما يقوم بولك بزح نجار بزح ماشينة تخدق أب الناسي أهدم يبر بيلا جزاتو خينو بزح يود أكنن كلك نفاتو أهدم جن ندعي أفضل فيديو مسرحيني رأيه أفتي ساعة كاري عارفة نسلس خلاص قلت صفحتنا حنتي مكاكلنا نخت هدما أنا بعل ميات أوي عمالتيو برات بعل شو منتا ساماني نحموش تنفرة حزي سلست خلاص مش لكم نيهو ناي سلست خلاص بزحان سلست خلاص هلو سلست خلاص زببت سلست خلاص سفعتي كندو من كله نخرج أكم تيسع عكاري غيره ينقركم اللهو تيسع عكارية أفتا تيسع عكاري ترى ليكم حموش تخلاص ترى لهم 4 خلاص ترى لهم حنت خلاص كم دريتكم تقوروا واهم جن سلست خلاصين تنزه الدما تيسع أولع تيسع كاري زح عرف هنت أيو مس براندو مالتي براند اللي واحد حد ناي مترون 20 مالتيو ناي زين مالتيو دق بيت واي بهدم 85 بعد شو منته 100 فرا بعد 10 بعد 10 4 تخعني كعب 27 اسكاب 3 بقي مثل زخانو مالتيو أزر قدن حد بيعجو تمزيخم حزا قدن حد بيعجو تمزيخم مالت قماش تمزيخم من كاب قماش بالعلي حد بيعجو تمزيخم ون كاب حد بيعجو بتحتي يخد تيدا بمزاخم زي أريكم حد بيعجو حزا الناس أزر مالتيو إننا نيزو خلو كدمر خلهم نيزن برد دميريان كل 120 شحية مزين علي برد هاوز حزك زي بتعمي قنج عراق يحيزو مزين هو بعد 14 بفلاي بتعم قنيس هلو كل 10 شو من 10 كله مالتيو إننا كبرات حواتي نيتن برد بزح زنقركم دميريانية كل 120 شحية مزين كأو حز أنا زرك عنه 56
أربعة شدشن ندي يخون له ناب أربعة شدشن نا خمسة تسعة شدشن نا شدشتا ميتين قرن كاوي خرلو أفتي كلتا ميتين قرن يرنا مستأثر حسا سلسة ميتين قرن كوينيو سلسة ميتين سالسانا كاوي خون له مالتيو سلازي ناي بعلمو يا دومو نزاتي ساعة كاري نكهدم مول كونترات يا فتهدمت معلت بتشا مجيو تمزيخم سعرت تخين باقي تحردو صوم تخين دمو ناي صوم مقبين تاسيا برسن قالا جيركم تسرحو تخليكم ولا سعرتون ناي باقي محراد عامن دحر زيولكم ياو زلو ويساو زقبر قنسو زلن يزلكم الله እና ክብራት ኣሕዋተይ ናይ ኣብቲ ሃድምቲ ብቻ ይኹም ምግቢ ናይ በዓልትኹም እምበር ክወቕሩ ከለው ብረት ክኣስሩ ከለው ምናምን ከስተኻኽሉ ከለው ምግቢ ካብቲ ኮንትራክተር እዩ ኮንትራት ኢኹም ትህቦ ስለዚ ንዛቲ ሰዓት ካሪ ንክህድም ኮለን ጠጠው የብልን ንምህዳም ብቻ እንድይልን ይመስለኩም 120 ሽሕ ኣነ ደንጊፀ እየ ማርያምን ደንጊፀ ብጣዕሚ ማለት እዩ ምክንያቱም ገዛ ሙድ እንደከስራሕ ይቀር ቅድሚ 2 ዓመት 7 5 ነይሩ ሎሚ ንሰለስተ ክልተ ክላስ ክድሙ 120 ሽሕ ሁሉ ንኻለው ደንጊፀ ደቂ ዓበይቲ ወይ ቅርታ ክወርለይ ዳንበር ካፍቲ ኣቑሑት ብላዕሊ ካፍቲ እንድዒ ካፍቲ ካሊ ብላዕሊ በዓል ሰራሕተኛ በዓል ትገንዘብ ዝወስደና ሰራሕተኛ በዓል ሞያ ብጣዕሚ ከባድ እዩ ቀደም 600 ሰርሕ ነበሩ መዓልቲ ነዳኦ ሎሚ 5 እዮም ኮይኖም እና ሰራሕተኛ ብጣዕሚ ይኽባር ስለዚ 300 ገለን ዝነበርና ምስ ሰራሕተኛ 400 ገለን ኮይኑ እንሆ ታይ ይቀረና ኣሎ ሲሚንቶና ሚስማር ሽቦ እስታፋዩ በቃ ናብ 500 ሽሕ አካባቢ ይውደአኩም ኣሎ ማለት እዩ ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ስለዚ ب500 ሽሕ 3 ክላስ ምህዳም ማለት ቆንጆ እዩ ኮለን የብልን ናይ ኮለን ኣይሓውስን ኮለን ትዝፀዋዕ ኸልኩም ማተሪያላት ከም ንብረት ምናምን ኣይሓውስን ናይ ሰራሕተኛ እውን ኮለን ዝውስኽ ተኾይኑ ዋጋ ክውስኸኩም እዩ ስለዚ ምንም ነገር ኣይትወስኸን ንዛ ምህዳም ብቻ እያ ናይዛ ስላባ ምህዳም ብቻ እያ ደቂ ዓበይቲ ወይና ቆንጆ እዩ ማለት ከምቲ ከምቲ ዕዳጋስ ይኾነን ከምቲ ናይ ቶም ሰራሕተኛ ዘኽርዎ ኣይኮነን ምክንያቱም ከመድዩ እዚአን ከይወሰኩ ከይቀነስኩ የአረይ ቁፅር ኣቢለ ደሚረልኩም ዝኔኹ ስለዚ ሓደ ኣሕዋተይ ደሞ ዋ ኣነ እኮ 1 ሚልዮን ወዲእኒ 2 ሚልዮን ወዲእኒ ገለ ይብል ሰብ ቢያንስ ናይቶም ኮለን እኳ ሓዊስካስ 100 ሽሕ እውን ኣይትውድእን ኣጠቃላይስ ናብ 600 ሽሕ ትመፀላናስ ከመይ ኢሉ እዩ 1 ሚልዮን 2 ሚልዮን ህድምና ዝብል ሰብ ኣይፈልጥን ዝሮ ግን ክብራት ኣሕዋተይ ተስፋ ኣይትቆረፁ ኣቑሑት ሕዚ ብጣዕሚ ቆንጆ ዝኒሆ ዋላሲ ሙሉእ መስርሕ እንተዘይብልኩም ብረት ትገዝኡ እሞ ሕፃ ከዓ ናብ ክረምቲ ይሕሳር ሲሚንቶ ሓጋ እዩ ሕሳር ሕፃ ግን ኣብ ክረምቲ ማለት እዩ ኣብ ክረምቲ ኢኹም ትገዝዎ ክረምቲ ኣብ ነሓሰ ብጣዕሚ እዩ ዝቐንስ ስለዚ ያው ኩሉ ኑሮ ብዘድየ እዩ ኣብቲ ዝቐነሰልኩም ብረት ሕዚ ገዚእኹም ተቐምጥዎ ፀፀር እውን ኣብቲ ዝቐነሰልኩም ገዚእኹም ተቐምጥዎ ይነቅዝ ኣይሕስኽ ምን ይበላሸወኩም ምንም ኣይብልን ሕፃና ፀፀር እና ብረት ንእሽተይ ትበላሸው እንታይ እያ ሲሚንቶ እያ ሲሚንቶ ሓጋይ ተኾይኑ 6 ወርሒ ኣብ ክረምቲ ተኾይኑ 2-3 ወርሒ ይፀንሕ እዩ ካብ ላዕሊ ብቻ ግን ከመቀማምጥ እዩ ራህዲ ነገር እምኒ ነገር እዚ ማይ ነገር ተዘይነኺዎ ምንም ኣይብልን ታሕቲ እምኒ ግዛዕ ጌርኩም ብረኸቢልኩም ተቐሚጥኩሞ ኣይበላሸወኩምን እና ኑሮ ብዘድየ እዩ ትዝሓሰረ ኣመት ገዛእ ኣቢልካ ምክንያቱም ኣብ ባንኪ ገንዘብ ተቐሚጥካ ምንም ዋላ ሓንቲ ይጠቕመካን ዋላ ሚልዮን ቅርሺ ኣቕምጥ ቅርሺ ኣብዚ ሕዚ ግዜ ናይ ኢትዮጵያ ቅርሺ ቆሎ እዩ ቅርሺ ከይተኣምኑ ክብራት ኣሕዋተይ ኣብ ሂወትኩም ፈጣሪኹም እመኑ ሓደ ካልኣይ ከዓ ኣብ ሂወትኩም ዕድመና ጥዕና ሙሉእ ጥዕና ይሃለኹም ደቂ ዓበይቲ ወይ ሙሉእ ሰላም ይሃለኹም ሰሪሕኩም ትበልዑ እምበር ገንዘብ ዋላ ሚልዮናት ኣብ ባንኪ ይሃለኹም ዋላ ሓንቲ ኳዳስ ኣሽሓት ሚልዮናት ኣብ ባንኪ ካብ ዝህሉ ቋሚ ንብረት ገዚእኹም ካብ ግዜ ናብ ግዜ እናሸጥኩም እናለወጥኩም ትነግዱ እምበር ባንኪ ኣብ ባንኪ ገንዘብ ምቕማጥ ናይ ኪሳራ እዩ እየ ዝብሎ ብወገነይ እና ክብራት ኣሕዋተይ ዝሮ እዚኣ ትመስል ናይ ሎማዓንቲ ቪድዮ ሓሳብ ርኢትኹም ከዓ ኮሜንት ተፃሓፉለይ እስካዕ ቪድዮ ፍፃመ ንዝተኸታተልኩምኒ
ካብ ልብና መስገንኩ እየ ደቂ ዓበይቲ ዋይ ብጣዕሚ ዝፈትወኩምን ዘኽብረኩምን ሼር ላይክ ምግባር እውን የተረስዑ ክብራት ኣሕዋተይ እስኪ ላይክ እንደግበሩለይ ክብራት ኣሕዋተይ እና ሰናዩ ባይ ባይ